یارا ته چتلی لایکلی ډیر مستا پوسې ژړلی ډیر مستا پوسې ژړلی وقیامت سها چیرانا ودی خسریز خا چیرانا ودی خسریز خا پرادی دیوی راغلی لوی وڑا دی ټول دا کلی لوی وڑا دا ټول دا کلی والای ومرابان والون میں ووخ کے پوگریبان والون میں ووخ کے پوگریبان ہر سڑی ورکھڑانا خاڑا ماسل گئی کڑی ومولاڑا ماسل گئی کڑی ومولا چه مسافر شده غم پیٹھائی میں پوسر شده غم پیٹھائی میں پوسر شخر پڑ راتا ٹول کرائی چی لالائی میں بیرنات لالائی چی لالائی میں بیرنات لالائی چچاران میں مسافر دائی مارگارا شامرگ بیختر دائی مارگارا شامرگ بیختر دان پوسی میں سترگش والی سپینے تابو کلا رازی در پوسی وچے میں زلاوینے تابو کلا رازی در پوسی وچے میں زلاوینے ګرانو مینوالو आवाज د معروف خان مینوال شاعري کړي احسان الله عمر خیل وزیر فرمایش کړی د کراچۍ نه جهانزیب مسید د ابوظبي نه بدشان الله وزیر او سپیشل فرمایش کړی د محمد یار شکیوال او د پروګرام نوم د مسافر جان محمود کمپیوټر سینټر ستا بی اسریم یار توسیر تا پاکی سیم یار توسیر تا پاکی سیم چیز یار دای مسافرو چکوام پو مزدیگرو چکوام پو مزدیگر مانوڑے دل برو ماتی شافیائی وازارو ماتی شافیائی وازارو دمزڑا ہو دامی زان و دا زما دجوان ارمان و دا زما دجوان ارمان پاکابو خوشحال وی عمر خیل بو پوچهال وی عمر خیل بو پوچهال کالونو جدایی شوا پو نصیب میں تنهایی شوا پو نصیب میں تنهایی حد میں نہیری گیرا تھا مختا مختا کی گیرا تھا مختا مختا کی ستابلان پوسی میں سترگش والی سپینے تابو کلا راجی در پوسی وچے میں زلاوینے تابو کلا راجی در پوسی وچے میں زلاوینے
بیلتون زور تنا نباتی ورزم کور تنا نباتی ورزم کور بابین صدا بیلتون زور ویدا صفا دے زڑکی ور ویدا صفا دی زڑکی ور نصیب دای زما خوار چی جدا شرانا یارو چی جدا شرانا یارو زمه ورشتر سارا وشول چی مینا ورشتر وشول چی مینا ورشتر آواش بیتنو خبری کلم باجڑا ہم شاوگیرے کلم باجڑا ہم شاوگیرے حضر کلم سپینے بیائی تاچی یشناوری پردیسائی تاچی یشناوری پردیسائی تاکوان پداز جوان چی دیدان ده یار شابند چی دیدان ده یار شابند زندگی دورا گرانا و مرحلا بلیتانا و مرحلا بلیتانا دان پوسی مستر گشوال سپینه تابو کلا رازه در پوسی وچه مزلامینه تابو کلا رازه در پوسی وچه مزلامینه हर किस्म गाने रिकॉर्डिंग दपारा पता याद लगे महमूद यार स्टूडियो बनो प्रोप्राइटर महमूद यार वजीर व्हाट्सएप नंबर दे 0302 96